أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس في نفسه ونحن أقرب إليه من حبل الوريد. إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. Agora vai jogar aqui, mas o dia mais
العالمين ذلك اليوم الوعيد. ما هو يوم الجوع؟ سنة يوم الجوع. أين الجوع؟ إلى حق. إلى حق. لما من الله إلى أن نكر ونحن الله إلى أن الجوع. إلى حق. إلى حق. يقول تعديا. إلى الجوع. لما من. لما أبغى أقوله. قول لما دي نعدي من الحق إن أقوم على حقيقتك ذلك والنجوة قوة من قوة قوة من حق ما بد شيني قد ما بد منه دي ما تبوغي ولا مجد فأدامة تبوغي تبوغي وجاءت كل نفس معها سائق وشهيد ورجم في السور ولا أبوها هو رجاني القيامة ذلك رجاني القيامة ذلك والنام موسى والنام يوم الوليد رانا النبوس رانا لألا يمدنا ذلك وجاءت كل نفس وجاءت كل نفس قوة لغير يا أجداد الدنيا ونرنا ونرنا معها سائق سائق معها مدر الغيب سائق مدر الغيب معها خبر مقدم سائق ملائكة نقورة مجموعة للجانب القيامة إلى جانب النفس تلك معها نفس معها سائق ضمن مهدف تلك مهدف جرائز نبض الذكرى لي جملة بيزوبا لأن مصيبة ما هل تدرك ممكن على بال المدن الجرى سوى لي من نفس ما دونه وكيف ما دونه تقوم ملائكة يشيدا وأبن لك المجلس يزي يشيدا وما أبن لك نعمل لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك اليوم حديد لقد كنت هكذا كانت تجي على الدنيا في غفلة كان هكذا لو كان لا أبدا بالله لا أبدا يجب أن مكان لكن جاء الدنيا كنا الدنيا بنا شيء أبدا يجب أن مكان قرينه هذا ما لدي عتيد ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريد قال قرينه قرينه ذا شنو تشوف قرينه ذا كل الدنيا القديم ومن يجعل الرحمن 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 يجعل هذا مرضي هذا ونا بالأب ونا أب ما في
shine wannan da da bada da rage muna atido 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 labarin labarin hala da mutum hala wannan abin da ya zo muka shine ma labarin mutum da shi shine abin da yake fata muna na rubuta a cikin kuma halarci labarin mai labarin abin tsari ne na ma oyi karu limani ana jefa maliki aliya kulle kofar aliya ku jefa aliya kuduwa na ɗaukar da mutum guda maliki ke aliya ku jefa domin an ce alki gewa-gewa ya suke alkiya gewa-gewa ya zama na ya zama duniya da ke alkiya babu alkiya mutum duniya ake jini da alkiya ko alkiya jama'a ne da yawa ake jini da alkiya ko alkiya mala'ika mutum ne ake jini da alkiya alkiya gewa ko ko alkiya mutane ne sai ku wasa ribi ku jewa agbagbo dukkan da yawan kamoci a nemi ga murin da fiya wanda ilu da hairu shi ko mai hana wa alheri mawar jabi mai ƙetare iyaka wurin yi mai ƙarfin gwagwando a cikin gaskiya الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد alkiya mala'ika guda ke gewa ko alkiya wanda ya zai yuta yi mawace ko alkiya da ba da yawa a yankin da aiki kanin tsari da huru abubuwan na da ya cewa gabana cuta ne abin cewa ya ga an jikin ramayin da yi mawace da wanda ya gudun da ya duke ya gaba da abin da wani bukan kadara mu shi da shi na wani ko kada ka yi nuwa kwanzo da na da shaidan ya ce rabana mara da iku yanzu a tuta zai muhawara da shaidan ne yau kare ni zai muhawara da shi da shaidan mara da iku mara da iku shi kare ne a tuta ne shaidan ne shaidan ne na shiya da kan shi ne da ne rabana a duniya zai ce ne rake walaki rabana ma a gane su sai shi yana ce wani ne mutum ma halin da shi ba ina da mai shi kuma da jin da shi walaki na da bin da dai sai ya ga rage na cikin bada ni za ka bari da biya wani shi da yi ya kila da dan da gida ya zo da hawara ya ce wai sai da madan da shi gidai ne rabana ma a gane ni ma madan da shi ba sai ka ga da dai قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد wadannan kan jamu ne ido da gurbe ne na gaba da duk da narko na na aiko manzanni da duk ya muka da ka da ka da na gaba da alqur'ani na aiko annabi muhammad sallallahu alaihi wasallam na gaba da narko na duk duk da ku ba bin da ku da ku da ku da ku da ku da Allah da Allah ku da ku duk ku da ku ni da ku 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 duk gaba da ku لا يبدل القول لدي وما انا بظلام للعبيد ما يبدل القول لدي
وانا بذل لامن مين اللي هو ما هو بذل لامن يوم نقول لك يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد وأضيفت الجنة للمتقين غير بعيد هذا ما توعدون لكل أواب حفيظ يوم نقول لجهنم هل اليوم بجداد الجنس لبعيد غير أنا يوم نقول لا Kami di bangku, nampulnya, kita lihat ni,
أنا ما دي بقى وين قاعد كان عليا انت جنب ده دي سوا هل ما دي قاعد كان جنب ده شيء ده دي ده دي وين ده بقى اول ده هو قالوا لي قال اليوم كده دي اسمع ما كان فيها قال لي شكرا ونطقوا في البلاد في يوم
إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد. إن الذكرى في ذلك المذكور لمن كان له قلب فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب. فاصبر على ما يقولون يا ما يسوون في هذا اليوم.
تشيل المدربين الاسرائيليين للهدف للحق الهدف الاول الهدف الكسر ده ذلك وانما ننزل المنزل هذا ننزل المنزل يوم الخروج لا نمتلع قروحا إنا نحن نحيي ونحيي ونميت وإلينا المصير يوم تشقق الأرض عنهم سراعا ذلك حشر علينا يسير نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار فذكر بالقرآن من يخاف وعيد أراني إذا ما جئت يوما محمدا تحقق آمالي كما أتوقع محمد خير العالمين وسيلتي أتاك خديم طارئ يتشفع لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله أتيت بسنوي ثم أهلي وإلدتي ذراعا وحول الهاشمي نتجمع وخلفي جموع ينتمون لحزبكم وهم متشفين أجمعون